سلام سلام كم يتغنوا سلام قتلو بعلم التسفاية لو ما عندي عبر السريع هم زمتاعهم وين بالسفر على السوشيال ميديا حبيت أعرفكم كم زمتاعهم مسارات مالتيو لومي بحمش مئتي باجت كم يجرى نايميتي شح كابيتال كركب كم زغالكو أبز فيديو نتوم بزعبات تريدينج بزعبات فوركس تريدينج بزعبات بروفيرمس أفلتو زي بالكم وأمر زي بالكم سبات كمتن بزغل ملكعو زكافلوكم كوني at the same time كا نقولوا قاتكم تريدرات بزياجات أمين كوا حجوسكم كلكم فوتو منياتو كم زناتي transparent بزغونا ملكعو ويكا جلس بزغونا ملكعو أبشيشال ميديا مسيو تزلوا process كم زني هم زيجرا حليف اللهو كم زعينة بروفيرم جنبير اللهو كم زيجرا خا حليف اللهو لما عندكم تري وجه اللهو ميلا بسيرتيفيكيت سنة ملكع زكافلوكم سب وحديو منياتو أبتناي تريدينج على مسأتهم تمهروا ويكات جنزبوا خوني مالتي معارف نمتى أنا transparent ويكات جلس وين زمتكم ذلهم مالتي لومي نجزيهم كمتن بزخيل ملكة أبز فيديو حبيت أحكي لكم كدمي جن أبز حالة في فيديو إن تايلاند يرى سبات إن حتى رأيت اليوم تخكلنيا سكيل ويكات إن حتى تخكلنيا كلت اليوم كاب حموشة مئتي باجت تبجيسهم ناف حدا مليون باجت كوت حول يوم زبل حنتي تقولوتات زكاتت فيديو صريحا يرى كان وصي تغاب سكرين كم تري وجه لكم على فيسبوك ترايم 287 تري مالتيو على تيك توك كون كمو 200 كلتن 230 شح 7 تري مالتيو سو زي انت ايزر يكا 7 فتيمو شير كم زغبرو ويزر مالتيو جن بو ملكعها بزحات 7 زي تردوم كم زي عينت علم علو دي كم زي عينت عدلات علو دي احنا كم حبيشه كم زي عينت عدل زي كون احنا كم حبيشه سكام زغورنا 7 يوم أبي وتنا صعب زي جوان قطمنا نيروم زبل بزح ملأت مسئين مالتيو سلزي زي ون أبقمت بزيته وملكعو زي كافلوكم كخونيو زلوا حكتات أب سكرين أتي تزحلفكو تي أنا زخفتكو نعاقتكو ممهاري وكان مرعي لزخفتكو تشالنجون أمنتاي بس يحلو زبل زي كافلوكم كخونيو سلزي ناب أوفيس ناتيك وستوكمي سناي مكتشال غيب እንኳን ናብ ኦፊስ ላይ ብዳህል መጻኹም ስለዚ ኣብዛ ቪድዮ ሰለስተ ነገር ያካፍለኩም ቀዳማይ ነቶም ብዛዕባ ትሬዲንግ ወይ ከዓ ብዛዕባ ፕሮፊርም ሳፍልጦ ዘይብልኩም ሰባት ንዓኻትኩም ክምጥን ብዝኽእል መልክዕ ሓበሬታ ክበኩም እዩ ማለት እዩ ካልኣይ ኣብቲ ዌብሳይት ኣብዚ ናይ ንመምሃሪ ለኸፊተያ ዘለኹ ሓዳሽ ቻሌንጅ ኣትየ ዝወሰድክዎ ትሬድ ኣብቲ ዌብሳይታቶም ኣትየ ገለገለ ነገራት ሸር ክገብረኩም እዩ ማለት እዩ ኣብ መወዳእታ ከዓ ፈንድ ትሬደር ንኽትኮኑ ወይ ከዓ ኣብዚ ኣነ በፂሐ ዘለኹ ደረጃ ንኽትበፅሑ ወይ ከዓ እንደ حرዳ ፈንድ ትሬደር ሓሊፍኩም ካፒታል ክልወኩም ተኮይኑ ክትገብርዎ ዘለኩም ነገራት ገለ ቲፕ ወይ ከዓ ገለ ክሕግዘኩም ዝኽእል ምኽርታት ዘካፍለኩም ክኸውን ማለት እዩ ነዛ ቪድዮ ኣብ መወዳእታ ምርኣይ ትከታተሉ ኣብ መወዳእታ ከዓ ሓደ ዓብይ ስልማት ዝህበኩም ክኸውን ወይ ከዓ ሓደ ዓብይ ቲፕ ሓበሬታ ዝህበኩም ክኸውን ማለት እዩ ሶ ንኸይድ ዌል مجمرة أب سكرين ناتي كم تري وزلهم حجي أبتيناي CTI trader in premium زبلي زلهم مالتيو حجي نتوم بزعبات trading بزعبا profit ما في تزيد لكم سبات trading أنا أبز حجي وانا يكون كون جمبر زلهم وكا أبز حجي وانا يكون كون آتي وين أبز كمباني أبز حجي وانا يكون مسرح جمبر زلهم أبز كمباني ناي CTI حد شيء بعد FTM وزبال funded next especially أنا ناي FTM trader مالتيو الموست كان محجونا FTMO كابيتال على المالتيو حجي تريدينج انت ايو it's like نسخة ابتي فاينانشال ماركت ابتي ديجيتال بوانا فاينانشال ماركت نسخة بأكل ويكا فيزيكالي مالتيو ابتي ادادا قيت رغبكا ببروكورات ملكا ابتي فاينانشال ماركت بارسبيت بمقبر ويكا بمستاف مالتيو اتيخا نسخة نتي ناي ماركت من كسخة تريد كتقبرو تخيليخا which means توسع حبريتا أبزي أبتوتو تريدس عم يتقولك مع اللغة بزعبا فوركس تاي مالتي قال زبل basics one information قال بحثيرو بزعبا trading كلت كل وقع على زي مالتكا it's like ده حدا هذا تخون كا انتي تهدنا قداس يكون تتبلعوا نجاري تهدنا مالتيو قال بزعبا تهدنا ماركت عليك so أنا خا بزعبا trading المحجة تماهيره أصني حيز وده هو عين التمرتي ويكا مويا مالتيو ስለዚህ of course trading ኣይወዳእኒ ነቶም ፍልጦ ዘለኩም trading ተማሂርካ ትወዶ ይኮነ ማዓልታዊ ኢኻ እቲ ናትካ ክእለት ክትዕብዮ ዘለካ ግን ኣትሊስት ኣብዚ ዘለኹ ደረጃ ንክበፅሕ ሎሚ ኣብዚ ሕጂ እዋን ዘይኮንኩ ቅድሚ ነዊሕ ዓመታት ዝጀመርክዎ ክመሃሮ ዝፀናሕኩ ትምህርቲ ማለት እዩ ሕጂ ግን
እንታይ ፀገም ኣሎ ትክክለኛ ክእለት ሃሊካ ወይ ከዓ ናትካ ስትራቴጂ ዝተማሃርካዮ ኣታድና ወይ ከዓ ዝተማሃርካዮ ናይ ትሬድ ኣገባብራ ስልቲ ተማሂርካ ግን ባጀት ሓፅርካ ሕጂ ባጀት ሓፂርካ ካምፓኒታት ኣለዉ ኣብዚ ኢንዳስትሪ ወይ ከዓ ኣብዚ ናይ ትሬዲንግ ኢንዳስትሪ ኢንቨስት ዝገበሩ ካምፓኒታት ኣለዉ ማለት እዩ ሶ እዞም ካምፓኒታት እዚኣቶም እንታይ እዮም ዝገብሩ ንዓኻ ባጀት ትቡኻ ግን ባጀት ክቡኻ ተኮይኖም ገለ ቻሌንጅ ክትሓልፍ ክትኽእለካ ገለ ፈተናታት ትቡኻ ንኣብነት ሓደ ከምዚ ናተይ ዝረኣኹሞ 8% ሰሪሕካ ተመፂኻ ናይ 100,000 ካፒታል ክንበካ ኢና ናይ 100,000 ካፒታል ምስ ረኸብካ ኸ እቲ ካፒታል ኦልሬዲ ሕጂ ኣነ ፈንድድ ኮይኑ ኣለኹ ናይ 100,000 ካፒታል ምስ ረኸብኩ ኸ በቲ ናቶም ባጀት ገይረ ትሬድ ገብር ትሬድ ዝገበርክዎ ኸ 80 ሚእታዊት ናባይ ናብ ዱባይ ማለት እዩ 20 ሚእታዊት ከዓ ናባእቶም ከም ዝኸውን ገይሮም እዮም ነቲ ሲስተም ዘዳልውዎ ማለት እዩ ሕጂ እቶም ፕሮፊርምስ ዝበሃሉ ወይ ካብ ዞም ካምፓኒታት እዚኣቶም ዝበዝሕ ኣታውናቶም ካበይ ካብ ዝተርፉ ተምሃሮ እዮም ገለ ሰባት ዝኾነ ኣፍልጦ ዘይብሎም ወይ ከዓ ዝኾነ ትምህርቲ ከይወሰዱ ኦኬ ክገዝኡ እዮም ይገዝኡ ምስ ገዝኡ ከዓ ነቲ ቻሌንጅ ይተርፉ ማለት እዩ ምክንያቱ 8% ኣይሰርሕዎን እዮም ስለዚ ምስ ተረፉ እቲ ናትካ ክፍሊት እንታይ ዝበሃል እዩ ንዓኣቶም ገንዘበ ይምለሱሉ ኣይትብሎም እያ ተሓሊፍካ ግን ገንዘብካ መልሱልካ እዮም ኣብነት ኣነ ሕጂ ሓሊፈ ኣለኹ ገንዘበይ ኦልሬዲ ናብቲ ናተይ ዋሌት ኣውሪዶም ኣለዉ ወይ ከዓ ናብቲ ናተይ ናይ ክሪፕቶ ኣድረስ ዝሃብኩ ኣብኡ ኣውሪዶም ኣለዉ ማለት እዩ ሶ እዚ ዝመስል ብሓፂሩ ማለት እዩ ኣብዚ ትሪእዎ ዘለኹም ናተይ ዩቲብ ቻነል ኣትኹም ግን ዝያዳ መብርሂ ክትረኽቡ ትኽእሉ እዮም እቲ ቤዚክ ዝበሃል መሰረታዊ ዝበሃል ሓበሬታ ብዛዕባ ትሬዲንግ ኣብኡ ኣቐሚጠልኩም ኣለኹ ማለት እዩ ሕጂ ናብቲ ዌብሳይት ክወስደኩም እየ ዌል ኣብዚ ዌብሳይት ከም ትሪእዎ ዘለኹም እንታይ እዩ ዘሎ ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ብዛዕባ ኦኬ ኣብዚ ክስምረልኩም እየ ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ብዛዕባ እቲ ካምፓኒ ገለገለ ኢንፎርሜሽን ኣሎ ማለት እዩ ኣብዚ ማለት እዩ ሶ ናትካ ኣካውንት ዋሌት ዝብል ኣሎ ኣብዚ ሪዋርድ ኣሎ ኣካዳሚ ትምህርቲ ተደሊኻ ኣብዚ ህቡኻ እዮም ሜንቶርሽፕ ተደሊኻ ኣብዚ ሂቡ እዮም ዝተፈላለየ ኢንፎርሜሽን ኣሎ ክንደይ ሳይዝ ተኣቱ ካላንደር ዲስኮርድ ናቶም ኣሎ ዲስከስ ዝገብሩ ትሬደራት ማለት እዩ ጆይን ክትገብር ትኽእል ኢኻ ማለት እዩ ያ እንታይ እዮም ዝበሃሉ እቶም ካምፓኒ ሲቲ ትሬደር ኢምፕሪሚየም ዝበሃሉ ወይ ከዓ ሲቲኣይ ብምባል ኢኻ ሕዞት ስም ናቶም ቁሩብ ክብል ስለዝብል ማለት እዩ ነዚ ይመስል ስለዚ ኦኬ ኣበይ ከኣትየ ስታርት ቻሌንጅ ኣብ ዝብል ከኣትየ ዌል ኣብዚ ስታርት ቻሌንጅ ዝብል ኣትየ ኣለኹ ማለት እዩ ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚ ስታርት ቻሌንጅ ዝብል ዘሎ እንታይ እዩ ዘሎ ፈንድ እዩ እንታይ ዓይነት ፈንድ እዮም ዝህቡ ዝብል ሓበሬታ ክህበኩም እየ እቲ ቀዳማይ ቱ ስቴፕ ቻሌንጅ እዩ ወይ ከዓ ክልተ ፈተና ተሓልፍ ሞ እንድሕር ዳ ነዚ ፈተና እዚ ክልቲኡ ተሓሊፍካዮ ካፒታል ህቡካ እዮም ማለት እዩ እዚ ከዓ እቲ ዋጋ ሕስር ይብል እዩ ዋን ስቴፕ ቻሌንጅ ማለት ከዓ ሓደ ግዜ እቲ ፈተና ተሓልፎ እቲ ፈተና ምስ ሓለፍካዮ ከዓ እንታይ ማለት እዩ እቲ ናትካ ባጀት ህቡካ ማለት እዩ እዚኣ እታ ኣነ ወሲድያ ዘለኹ ወይ ከዓ ዝወሰድክዋ እያ ማለት እዩ ዋን ስቴፕ ቻሌንጅ ማለት እዩ እቲ ዋጋ ከዓ ከከምታይ ዝበሃሉ ከከምቲ ኣሰራርዓ ይውስኽ እዩ እዚ ቱ ስቴፕ ቻሌንጅ ካብዚ ዋን ስቴፕ ቻሌንጅ ይሓስር ማለት እዩ ዋን ስቴፕ ቻሌንጅ ከዓ ካብቲ ኢንስታንት ፈንዲንግ ዝበሃል እንታይ እዩ ገንዘብ ትኸፍል ንስኻ ዳይሬክትሊ ኣካውንት ህቡኻ ወይ ከዓ ባጀት ህቡኻ ማለት እዩ ንኣብነት 2,000 ገለ ተኸፊልካ ሲ ንኣብነት ከሪአኩም እየ ሶሪ ኢንስታንት ትብሎ እዮም ኦኬ ኢንስታንት ምስ በልኩም ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ባላንስ ኣሎ ካብ 1,200 ክሳብ ናይ 4,000 ኣለካ ብለን ኣሎ ናይ 4,000 እንድሕር ዳ ተለዮም 1,400 እንድሕር ዳ ተኸፊልካ 1,500 ማለት እዩ 1,500 ተኸፊልካ ናይ 4,000 ባጀት ህቡኻ ድሕሪኡ እንድሕር ዳ ትሬድ ተገርካ ንዓኻ እዩ which means ካብ 60% ክሳብ 80% ይፈላለዩ እቲ ሕግታት ማለት እዩ ንኣብነት 80% ንዓኻ 10% ንዓኣቶም ማለት እዩ ብናይ 4,000 ካፒታል ትሬድ ትገብር ማለት ግን ክንደይ ትኸፍል ኢኻ 1,500 እንድሕር ደኣ ካብቲ 4,000 ክእለት ዘይብልካ ተኮይኑ ተኸሲርካ ግን እቲ ናትካ 1,500 ተኸስሮ ኢኻ እዚ ቻሌንጅ እዩ ናተይ ዝወሰድክዎ ኣብዚ ቻሌንጅ ከም ትሪእዎ ዘለኹም ዋን ስቴፕ ቻሌንጅ እዩ ንኣብነት ናይ 100,000 ካፒታል ወሲደ ኣብዞም ትሪእዎ ዘለኹም 450 ንብላ ኣሎ ሶ ብ450 እንድሕር ዳ ቻሌንጅ ተወሲድካ ተሓሊፍካ ገንዘብካ መልሱልካ ገንዘብካ መሊሶም ባጀትካ ኣብኡኻ ምክንያቱ ስኪል ስለ ዘለካ ወይ ከዓ ክእለት ስለ ዘለካ ማለት እዩ እንድሕር ዳ ተሪፍካ ግን ከም መፈተኒ ኢልካ ትኸፍሎ ዓይነት ገንዘብ እዩ ማለት እዩ
كم تري وزلهم كاستفل على أماونت يزلون هاي قلنا يكون كان نميت شح تجزء لك ولا نحام شح تجزء تقلها نحام شح جزيها بزام تري وزلهم $5 نحام شح تجزء تقوليهم كل تشين عمشة 200 قالوا $30 مالتي جزيهم تشالنج توصلوا تقوليهم كتفتن تقوليهم مالتي استفل عليه عينت مرجع يزلون ولا نينس عونا لهم أبزام تري وزلهم free trailer بلالو so بزوم توصلوا تقوليهم مالتي سلازي ناتي أكاونت مسئين عملتيو أبزغم تريو زلهم أكاونت سبلالني أبزي مالتيو so زي أكاونت سنتاي زكاتتي يتناتي أكاونت يو أب أكاونت سكاتي أب أكاونت ناتي كم تريو زلهم هجي كلتا أكاونت يبومنلو تقدامي تا أكاونت ناتي زي تريو زلهم كلتا ميتي سبعا شو عتن سمانين تشعتن تبزلا مستي قدم حجي بسرعة هو فيديو تريو تغليهم so أبزي أنتي نيرو تارجت level 1 يو level 1 مالتي تليفلات لزوسق مالتي level 1 يو كندي percent تقع كسرح دلك تارجت بلن لو مالتي بزام تري وزلهم اوكي ابزام تري وزلهم كندي percent تقع كسرح دلك شو ما انت شح سرح دلك which means شو ما انت شح ناي 100 شح شو ما انت percent مالتي شو ما انت شح سرح لك ايلني اما عالتي $5 طري عريس تقبر فكرك قبل له the same time كا كما سالي مالتي all time draw down كا $5 رايز فكرك مالتي زبل حق له مالتي زين حق تاع زي اتكساب زخبركو كل غزين ساتهم فند نخغبروني حدا قابتناتهم بوليس وي كاناتهم حقي مالتي سو ازي مسل انا خمتري وزلهم 8000 مزغيبه اوريدي سيرتيفيكيت قال لي اخم يالو بحسا خوينا نريو خونيو سو انت يا كافلوكم ابز خمتري وزلهم grows in I think performances بزلو strategy performance لالو بزمالتي أبدي استراتيجي performance بزلو أبزهم تري وزلهم كندي معالتي تريد وسيدة أبزو تري وزلو اليوم هذا أبزي هذا معالتي لني كلتا معالتي سلسته أزي دهون حبر تلاقي زلو نسيتي تريد زجبركوا معالتي مالتي إذا كان تاي بروف زجبر الكا عوشتي وكاب هذا كلتا سلسته 4 5 شديش شو عطة شو ما أنت تريد يوسيده بشو ما أنت تريد نعم إيش كابيتال كريكب كده حجي بغمي بشو ما أنت تريد نعم إيش كابيتال كريكب كده أنت أيو بزحت إيماتشرز بعلو ويكا بسرعة يكونوا تريدرات ويكا بزح تمكرو زي بلهم تريدرات تاج بيجو أما عالتي إكساب حمش شديش زي تريد زاتو شو ما أنت أب أسرع معالتي ويكا نعم إيش كابيتال كساب زحلف زي كونسي أما عالتي شو ما أنت زي شو عطك زي أتو أبسومن 4 trade ياتو at the end of the day zero sum game is about trade which means 0 خطوصلو تخل سيستم عند حدا كابتم توب 10 زبال كابتم 10 بلوصات تريدرات 10% نايت تريدرات مالتيو بزعي مليونات 10% نريب ولا مالتي بزعات تساتفتي بزلو عند حدا هزيكونكا ملو معالتي خاطريد كتقبر تقول at the end of the day يا موطات هايت معالتك 0 خطوص مالت هجي زغي قاطمة كامتان اتي توصلو تريد ناتكا probability ويكا تخكل هاي مخوان تقولو لعل كخوم خلالو إذا غاتا يزريكا أنا شو مانتا تريد كوسير كونو خابزين شو مانتا كلتا تقاقي كلتا بجين تخم تريد وزلون كلتا تقاقي أبتن كلتا تسقاقي خلون حجي تملكوتو كلتا تقاقي قن شحت رايز غسر ميرا which means 1% مع التريد ريسكس قبر 1% مالتي 1% ندحر دات حليفة دحري تريد أقبرني تريد زلهم 50 حدا 73 بلالو ولا بزهم تريد زلهم 1% ريسكس قبر مالتي تارجت قبر كله خوا كسب 3000 حبزهم تريد زلهم 3000 قبر حد جزء بريك إيفن وصلنا حد جزء شح خاصب كنت شح خاصب أبزهم تريد زلهم بريك إيفن 0 زوج أهلا نمجي بري مع التاني راب زيون كلاي مع التلو مالتي so بزمل كتحلف تقول يوم جد أنت the biggest secret أنت كل جزيكم كان تريد كتقبر زلكا just high probability زوجنا trade right وست تخيلك تمرات ويكا أزيو ناي بسلا تريدراتي مالتي high trade right وست then دحريو risk management ناتكا تستاهل مالتي ودي خلها بس ملك حليفه مالتي إذا تري وهلخم بناي بوين ريت ملك أزيو لعلي مالتي so hopefully قال تيب ويكا قال حبريت حبزو يسويكم كتقولوا كابزي خان أبتناتي سيرتيفيكيت كابزم سحلفكم تاي هقاتم كابزم سحلفكم تاي هقاتم زبل زكاف لكم قولي مالتي so مجمريا
መጀመሪያ ኢሜይል ሰዲዶም ላይ ኮንግራቹሌሽን ሓሊፍካ ኣለኻ ድሕጉስ ብስራት ገለ ዝብል ማለት እዩ ኣብዚ ጎነይ ከም ትሪእዎ ዘለኹም ማለት እዩ ሓሊፍካ ኣለኻ እዚ ቀለልቲ ኩሎም ሰባት ኣቺቭ ዝገብርዎ ዓይነት ኣይኮነን ዝብል ዝተፈላለዩ ኢሜይላት መፂኒ ማለት እዩ ገለ ካብቲ ኢሜይል ካ እንታይ ዝብል ነይሩ agreement ነይሩ agreement which means ድሕሪ ሕጂ ፈንድድ ትሬደር ኢኻ ድሕሪ ፈንድድ ትሬደር ተኾንካ ኻ ናትና ሕጊ ተኸቲልካ ትሬድ ክትገብር ኢኻ ዝብል ሕግታት ኣለዎ ክትፍርሞ ዘለካ ማለት ዝኾነ ክሳራ ተጋጢምካ ወይ ከዓ ትገብሮ ውሳኔታት ወይ ከዓ ናይ ታክሲ ሲስተም ናትካ ኣባኻ እዩ ዝምርኮስ ዝብል agreement መፂ ማለት እዩ ሶ ነዚ agreement እዚ ፈሪመ ሰደሎም ፈሪመ ሰደድ ኩሎም እዚ ማለት ግን ተኸሲረ ዝኸፍሎ ገንዘብ ኣለኒ ማለት ኣይኮነቶም ኣፍቶ ዘይብልኩም ማለት እዩ ፈሪመ ሰደሎም ድሕሪኡ ትናተይ ካላይ ኣካውንት ናይ ብሓቂ ላይፍ ኣካውንት ናተይ ሰደም ለይ ኣብቲ ላይፍ ኣካውንት ናተይ ብስክሪን ከም ትሪእዎ ዘለኹም ዌል ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ናይ ካላይ ኣካውንት ሰደም ለይ ኣለዎ ማለት እዩ ኣክቲቭ ዘለኹም ትሪእዎ ዘለኹም እዛ ሓንቲ ዲስኤብል ዴም ገይሮማ ድሕሪ ሕጂ ትሬድ ኣይትገብረላኒ ኢኻ ኢሎም ምክንያቱ ዴሞ እዩ ነይሩ ድሕሪኡ ካብ ሌቨል 1 ናብ ሌቨል 2 ሕሊፎም ኣለዉ ማለት እዩ ሶ ላይፍ ኣካውንት ካ ሂቦም ኣለዉ ብዞም ትሪእዎ ዘለኹም ናይ 100,000 ኣካውንት ሂቦም ኣለዉ እዚኣ ገና ትሬድ ኣይገበርኩላን ዘለኹ ኣቺቭ ክገብሮ ዘለኒ ኔት ፕሮፊት ኣብዞም ትሪእዎ ዘለኹም ዜሮ እዩ ዘሎ ኣብዚኣ ካልአይቲ ላይፍ ኣካውንት ናተይ ካ እንታይ ኣሎ ክሳብ 5% እንዳሕራ ተሰሪሕኻ ናትካ ኣካውንት ክንዕብየልካ ናብ 125,000 ከነሰጋግረካ ኢና ዝብል ኢንፎርሜሽን እውን ሰደሙ ኣለዎ ማለት እዩ ሶ ብተወሳኺ እንታይ ገሮምኒ ዝኸፈልክዎ ነይሩ 390 ድዩ 450 ከባቢ ዝኸፈልክዎ ነይሩ ብክሪፕቶ ኣፊለ ኣነ ማለት እዩ ንሱ ኦልሬዲ ንኽመልሱለይ ኣብ ናይ መጀመርያ ፔይ ኣውት ኣብ ዝገበርኮ ወይ ከዓ ክፍሊት ኣብ ሬዲ ኣብ ዝኾንኩሉ ናይ መወዳእታ ወርሒ ገንዘብ ኣኪቦም ክሰዱለይ ምዃኖም ወዲና ኣለና ማለት እዩ እዚ ማለት ግን ዋላ ኣብዚ ሕጂ እዋን እውን ከውፅኦ ክእል እየ ምክንያቱ ሎሚ ዕለት 26 እዩ which means ኣብቲ ሕግናቶም ከዓ ካብ 25 ክሳብ ዕለት 30 ኢኻ ገንዘብ ከተውፅእ ትኽእል እዩ ዝብል ማለት እዩ ሶ ያ ከውፅኦ ክእል እየ ብዙሕ ገንዘብ ኣይኮነን ካብ $100 ንላዕሊ እንድሕር ተኮይኑ ገንዘብ ከተውፅኦ ትኽእል ኢኻ ስለዚ ናብ ልዕሊ $100 ስለ ዘለኒ ኣብ ዝቐረባ እዋን ከውፅእ ዘይውፃእኹ ውፅእ ክብለኩም ስለዘይደለኹ እዩ ዌል ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም CTI supports ዝብል ኢንፎርሜሽን እዮም ሰዶም ለይ ዘለዉ ማለት እዩ ሶ እንታይ እዮም ዝብል ዘለዉ ሃይ ሚሊ ይብል ኣለዉ ማለት እዩ kudos on your impressive trading result yet again after reviewing your statement we are excited to announce that you are eligible for an upgrade to phase 2 ለንሎ ማለት እዩ እዚ ማለት ካ ናብ phase 2 ሓሊፍካ ኣለኻ እዚ ማለት ካ ኣብ ላይፍ ገንዘብካ ዝሰራሕካዮ ፐርሰንት ገንዘብ ከተውፅእ ኢኻ ግን ካ 5% እንድሕር ተሰሪሕካዮ ስኬሊንግ ፕላን እዩ ዝበሃል እዚ እንታይ እዩ እንድሕር ፅቡቕ ውፅኢት ከተመዝግብ ተኽኢልካ ክሳብ 400,000 ዝኸውን ባጀት እዮም ዝቡኻ ናብዚ ሌቨል እዚ ወይ ከዓ ናብዚ ደረጃታት እዚ እንድሕር ክትወፅእ ትኾንካ ኻ ገለገለ ኢንፎርሜሽን ውቡኻዮ ማለት እዩ where you will trade on live funded account celebrate your success by sharing your achievement with friends family on social media ብለንሎ ምስናትካ ፋሚሊ ኣብ ሶሻል ሚድያ ሸር ብምግባር ሴሌብሬት ግበር ዓብይ ሓጎስ ይብላ ኣሎ ማለት እዩ ያ ኦፍ ኮርስ ናይ መጀመርያ ኣይኮነን ሓደ ካብቲ ፅኑዕ ናተይ መርገፅካ እንታይ እዩ ዝኾነ ኣብ ትሬዲንግ ዘመዝግቦ ናተይ ምስናተይ ፋሚሊ ይኹን ምስናተይ ሶሻል ሚድያ ይኹን ሸር ክገብሮ ይድልየን ደመዝገብክዎ ዓወታት ማለት እዩ ስፔሻሊ ናተይ ኣታዊ ከም ትሪእዎ ዘለኹም ከምዚ ደመዝግቦ ዘለኹ ዓወታት ወይ ናይ ባጀት ዓወታት ማለት እዩ ጃስ ብዛዕባ ናተይ ፋይናንሻል ሲቹዌሽን ወይ ከዓ ቁጠባዊ ሃዋህው ናተይ ንዝኾነ ሰብ ሸር ክገብር ኣይደልን ዝኾነ ናተይ ኢንፎርሜሽን ወይ ከዓ ፐርሰናል ኢንፎርሜሽን ናተይ ሸር ክገብር ኣይደልን ኣጋጣሚ ኮይኑ ኣነ እታ ዝሓለፈ ቪድዮ ሸር ምስ በልኩዋ ብዙሓት ሰባት ስለ ዝሓተትኩምኒ እዚኣ እታ ናይ መወዳእታ ብዛዕባ ናተይ ፋይናንሻል ሲቹዌሽን ዘካፍለላ ዘለኹ ቪድዮ እያ ማለት እዩ ካብዚ ዝሓለፈ ግን ትምህርቲ ከም ኖርማል ንዓኹም ክሕግዘኩም ዝኽእል ነገራት ኣብ ዝተፈላለዩ ሶሻል ሚድያ ሸር ክብለይ ማለት እዩ ብዛዕባ ናተይ ፋይናንሻል ሲቹዌሽን ዝገዛእኽዎ መኪና ዝገዛእኽዋ ገዛ ግን it doesn't matter to you ወይ ንዓኻትኩም ዘገድሰኩም ኣይኮነን ኣነ እውን ሸር ክገብሮ ይደልን ማለት እዩ ሆፕፉሊ ኣብዚ ሕጂ እዋን ዘለኒ ፅኑዕ መርገፂ ማለት እዩ ንመፃእኻ እንታይ ከጋጥም ከም ዝኽእል ኩሉ ነገር ኣብ ትሕቲ ኣምላኽ እዩ ስለዚ እቲ ዝናት ከምዚ ገብሮን እየን ኣይብለን never say never okay so ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም post the pass certificate below tag your loved ones includes us in the celebration by tagging our account we are excited to rejoice in your incredible accomplishment
with you قلبلن له مالتي which means حالفكا بلالو certificate كم تريو زلهم كا congratulations on successful completing the step one step challenge and achieved funded trader status. The certificate of achievement recognizes your hard work, dedication, and trading excellence. Which means أبزي بس يحزلوا هو كان زي بس يحزلوا عود نختم مزكب it's not that simple. شو ما أنت تريد سوزو سركو ناخذكم نورمال كون غيري بدحري إذا عود إذا مالته بدحري يعني مجمع رح فند تريدر ناتي هيكون قد قدمينا فند تريدر محلافي ويكام بصحي مالته زخفلكم مسواسات زخفلكم هيكلني كم سبون حد جزء يا نبي حق ليه شركة قبرب زي اللي قل of course سبكم كا pain is part of their life كأنزا ودكت كسارة كفال ناي هيوتيو سلزي كقاعد مكا فاين ناس كا بسول سبيس قبركا زحش سبي عطول مالتي like بحاوي استفتنا ورك زحش رقم زغون بف failures ويكا بودكت استفتنا سب زحش قون خياليو it's not physically ويكا أبنات كا قص ويكا أبنات كا قرب السر نقرأ يكون but أوشتقا you become more mature responsible and yeah better version of yourself سلزي زي مثل so كحلف تقوينه أبزل لك عدور جاخ بس تقوينه تاخ قبر لني tips كبكم تزعبي تيب أنا كبكم زخيل تيجرن تايو أنت حتى هذا نايتقونك بزي زخونا عفلتو مهدل سلزلكا جمارة حسكاريها خرّا حسكاريها سفر عليه مسار حسكا برخا غيركا تهدين مالتها يكون كتمارك تلالكا which means أتهدنا أنا فرق وقع سيفل سي أي هذا ناينز بعال تتجبروا زي لقى نجارات سقاط فلتو تلالكا بس عبا حدا تجبروا نجاركا ماستر تجبر عليك ماستر تجبر تكون كها كم سب تفتراوي مالتي سبيشالي خا كم ناتنا تعابيا مالتي تفتراوي ود سب ودكت هاي دقبل رأسي يبلان بتفترو مالتيو ريجكشنز قبل يبلان ننساق مالتيو حدا جزء خا نجارات ندحر دا ناتكا تقراني ويكا خاطن استخا بلانز قبر كان وإذا حسب كان ندحر دا أنصار زغور تقوينهم تليب كاتاي تبليغ حدا جزء why you take it personal ويكا personal غير كاتوزدو which means كم زي أملاكنا عيفلي تظهر من زلة تبل سبات من تايم كم زي قبرون زلو it's not personal everything is not personal even سبات حماق نقدر تصرفون عين عملت هاب كومنت كم سوشيال ميديا انفلونسر مالتي كا شركه مزقبر كم زي حال تصرفني it's not personal نسو مساي تسلسلو زلو يكا عندت تصرفني تسلسلو زلو يكون نسب تصرفك it's not just نسو ابرايت زغونه مود يلن ወይ ኣብ ዝኾነ ጸገም ገጢሞ ኣሎ ወይ ቅድም ሕጂ ዝኾነ ነገር ተማሳል ከንኪፈሎ ማለት እዩ it's not personal ወይ ዝኾነ ሰብ ቅድም ሕጂ ኣብ ንዕኡ ኣብ ርእሱ በሰላ ገሪፍሎ ማለት እዩ ስለዚ ምስናቱ ሕሉፍ ድማሳሰል እዩ ሓደ ሰብ ዝጸርፈካ ማለት which means ኩሉ ነገር ኣብ ህይወትካ ዘጋጥመካ ውድቀት ይኹን ሕማቕ ነገራት personal ኣይኩን ስለዚ እዚ ኣብ ግምት ብምእታው ማለት እዩ ኣብቲ ናይ ትሬዲንግ እንዳሕርዳር ተሓልፍ ተኾንኩም መጀመርያ ክትገብርዎ ዘለኩም ነገር ብዝግባእ ክትመሃሩ ክትኽእለኩም ተማሂርኩም ትገብርዎ ዘሎ ነገር ክትፈልጡ ክትኽእለኩም ደን ትገብሮ ዘለካ ምስ ፈለጥካ እንታይ ክትገብር ኣለካ ድሕር እዩ ያ ክትመሃሩ ከለኹም ሕጂ ኣባይ ተመሃሩ ገለ ኣይብለኩም እየ ምናልባት ኣነ ዝተፈላለየ ዓይነት ትምህርቲ ኣለኒ ኣብ ዩቲዩብ ከድኩም ኣብ ናብዝናተይ ክትመሃሩ ትኽእሉ ኢኹም ስታንዳርድ ክላስ ኣለኒ ቪአይፒ ክላስ እውን ኣለኒ ማለት እዩ ግን ኣብ ናተይ ኣይኮነን ዝተፈላለዩ ጽቡቕ ኣገልግሎት ዝህቡ ሰባት ክህልው ይኽእሉ እዮም ኣለዉ እውን ኣነ ዝፈልጦም ማለት እዩ ቴሌፎን ተደልዮም ክበኩም ክእለ ዝተፈላለየ ጃስት ጥራይ ተሓቱም ጥራይ ዘለኩም ማለት እዩ ተኻልእቲ ቤስት ኣነ ክበኩም ዝኽእል ካብ ናተይ ተመኩሮ እዩ ዝኾነ ኣንቢበ ካብ ጎግል ሪሰርች ገይረ ጎግል ከም ዝብለንሎ ጃስት ፊል ዝገበርኮ ዊስዶም ወይ ከዓ ዝተሰማዓኒ ዊስዶም ጥበብ የናዓኻትኩም ዘካፍለኩም ዘለኹ ማለት እዩ ስለዚ እታ ካልእቲ ክትገብርዋ ዘለኩም ሪስክ ማናጅመንት እያ ሪስክ ማናጅመንት ቀቲሉ ኣይቀትለካን ከም ትሪእዎ ዘለኹም ናተይ ኣብተን ክልተ ዝተጋግኽዎን ንኣብነት ሓደ መዓልቲ 700 ሓደ መዓልቲ 500 ሓደ መዓልቲ 600 ገለይኩም ከሲረ 1% ኣነ ሪስክ ዝገብር ፐር ትሬድ ማለት እዩ ስለዚ 1% ሪስክ ዝገብር ተለ 2% ወይ ብሬክ ኢቨን ወይ ከዓ ፉል ቲፒ ወይ ከዓ ፉል ቴክ ፕሮፊት ካ ይሃርመለይ ማለት ስለዚ ሪስክ ናትካ ሪስክ ማናጅመንት
بفصل تأمريخا بريك تقبرو زي بالكا مالت ويكا خصبرو زي بالكا مالت دحر أتخسيركا لابتوب يطفى كمبيوتر يطفى ودي ويكا مسحفي نبب وي كالت مرتي يقبر بزح تقبرو نقر على مالتي سو بزمالك كتحالفو تقول لكم مسقاتكم أبزانا بصيح يزولو درجات بصيح تقول لكم hopefully أبزل على درجة بزحات سوات أبزل غرباء أوان مسيحهم مساعدكم كاس سفر عليه تمكرات شركة قبر مالتيو enjoy life لو معتي دالو لكم تمرتي زي مسل يرو كتصالي بخال فيديو نراغبينا مالتيو ندحرنا زي فيديو تفتيكمو enjoy تغيركم واخا لايك كبريكم انتاي لكم يرغن امو داتا حاده زعابي بسرات زكافلكم كوني لكم يربالتي غليقاتكم لو معتي دالو تمرت مسولكو وصيكم تون توليكم unfortunately مالتيو ግን ኣብ ታሕቲ ማለት እዩ ኣብ ታሕቲ ዲስክሪፕሽን ከምኡ ኣብ ኮመንት ማለት እዩ ናይዞም CTI እንታይ ባል ገድፈልኩም እዩ ሊንክ ናቶም ገድፈልኩም እዩ እንዳሕራ ክትገዝኡ ተደልዩኹም ኣብ ዝኾነ ግዜ ማለት እዩ እንዳሕራ ክትገዝኡ ተወሲንኩም ማለት እዩ ኣብዛ ናተይ ሊንክ ማለት እዩ ትክክለኛ ዌብሳይት ናቶም ኣብዛ ናተይ ሊንክ ኣላትኩም ማለት እዩ ጠዊኩም ናብኣቶም ክወስደኩም እዩ ዳይሬክትሊ ናብኣቶም ምስ ወሰደኩም እንዳሕራ በዛ ናተይ ሊንክ ኣትይኹም እሞ ከዓ ኣብዚ ፅሑፍ ከም ትሪእዎ ዘለኹም first 30 لكم ده هتعرفكم عبتي ناي ديسكاونت سوري كريكم I think زي كريكم علني اوكي ستارت تشالنج مسبلكو تناتكم تشالنج تمرصو وان ستيب كون خلي تو ستيب كون خلي انسان فند كون خلي مسمرصكم دحوري تايت غبر ناتكم باجت مرصو مالتو ناتكم باجت مسمرصكم ابزي امتري وازلهم اوكي do you have a capond code block ባሎ I don't know I'm not English teacher sorry English teacher አይኮንኩን I think ካፖንድ መስለኒ ካፖንድ ኮድ ብሎክም አለው በዚህ ማለት እዩ ምሳሓተተኩም ታትገብርዎ yes ብልዎ look yes ብልዎ ዳሪው yes መስበልኩሞ ኣብዚ yes መስበልኩሞ ኣብዚ አንታይልኩም ጽሑፉ በዓቢ ማለት እዩ first 30 ልኩም ጽሑፉ ናይ 30% ዲስካውንት ገብሩልኩም 30% ዲስካውንት ካ ብዛዕሚ ብዙሕ 30% ዲስካውንት ገብሩልኩም እዮም ኣብ ቀጻሊ በኻለ ቪዲዮ እንደራኻቢና ማለት እዩ ኣብዛ ቶቶ ትሬድ ስትብል ዘላ ናተ ቻነል ኣቲኹም ሙሉእ ሜንተርሺፕ ወይ ከዓ ሙሉእ ትምህርቲ ብዛዕባ ትሬዲንግ ኣብዛ ናተይ ቶቶ ትሬድ ስትብል ዘላ ቻነል እዩ ዝርግዓልኩም ኣብዛ ዘለኽዋ ቻነል ብዛዕባ ብስእሊ ክመፅእ ከለኹ ወይ ከዓ ብቪድዮ ክመፅእ ከለኹ ኣገዳሲ ዝኾነ ሓበሬታ ጥራይ ሸር ዝገብረልኩም ማለት እዩ እንድሕር ብዛዕባ ትምህርቲ ብዛዕባ ICT እንድሕር ተኮይኑ ግን ኣብዛ ናይ ቶቶ ትሬድ ሸር ክገብረልኩም ድሕር እንጂ ማለት እዩ ኣብኣ ከይድኩም ሰብስክራይብ ግበሩ ኣብኡ ክትመሃሩ ትኽእሉ ኢኹም ማለት እዩ بتوسعي عند حد تمرت تمهار تدليهم نزي أنا دسنعه ICT زبال استراتيجية نحنا ماستر كتبروه تدليهم بساعتي تحفلكم على ناتي تليفون ويكا أب كومنت ويا ديسكريبشن ترغبوا تقوليهم ناتي تليفون مالتيو بو كونتاكت تقبلون تقوليهم سفر على عين تمرت لنا كبنات عجميركم كسب VIP زبال طلع على تمرتي علينا مالتيو أو جوين تقبلوا تقوليهم ساتر تقوليهم مالتيو بتوسعي تيليجرام جروب ونالنا ناتي معلتاوي من قصة قاص قبلكم مثلا عاد الشيرز قبلوا مالتيو زون اب ديسكريبشن اب كومنت كرفلكم اب كصالي بحال فيديو نراقبينا ثانك يو انجوي لايف